Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ اٿئي. سر، اڄ ڪنهن جو به ڳوٺ ۾ ڀت ڪونهي. ان ڪري ناسون هڻڻ سان ڪو فائدو ڪونهي. ڳالهه ته ٻڌو، توهان ڀلا پوليس ۾ ڀرتي ٿيڻ کان پهريان راڌا هئو ڇا؟ جيڏي مهل ڏسو ڀت جي ۽ وهانء جي لڳي پئي اٿو. ايڏو کاري جهڙو وات ڦاڙي ٻاڙي مون کي سڏ ٿي ڪري اڪيلي ڊڄين ٿي ڇا؟ ٿل ڌيء ٿي ڪري ماء کان سوال ٿي ڪري پئي. ڪهڙو ته زمانو اچي ويو آ. عشق ۾ چوٽ کائڻ اصلي عاشقن جي عادت آهي. نالو اٿم ڦري ۽ ڳالهه ڪندي آهيان کري. پوء اهڙن ڪنن عاشقن کي مان ناهيان پسند ڪندي. گوري گوري چهري پي ڪالا ڪالا چشما هاڻي هيء لاش ناهي پر زنده جاويد انسان آ. هاڻي جيڪو به ماڻهو هن کي ٽچ ڪندو يا هٿ لائيندس يا هن سان ڳالهه ٻولهه ڪندو ته ڳچيء ۾ پئجي ايندس. 50 لک رپيا ملڻ تي سيٺ ڌنو ڏاڍو خوش هو. انهيء خوشيء ۾ ته برش لڳس ۽ پيالو ڪري ويو. اڙي اهڙي سيٺ ڌنوء کي خوشيء جي خبر تڪڙي تان ڇو ٻڌائي؟ السلام عليڪم يا اهل القبور. وعليڪم السلام وري ڪهڙو پئي پيٽ ۾ سور. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.